رٹھوا ہریام برج میرپور نی اج نی سب تو بڑی اپڈیٹ جناب تساں نال شیئر کری رہے ہاں۔ بہت زیادہ میسج اچھنے سن کہ جناب کدوں روڈ نا کم شروع ہوسی، اور بالآخر جناب اج روڈ نا کم سٹارٹ ہوئی گیا ہے، الحمدللہ۔ ملک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ اے جناب، منہ مٹھا کرو سویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب، تھینک یو۔ یہ مکمل ہوئی گیا جناب، اتھے 100 میٹر جیہڑا نا، او اتھے ساڑا فائنل ہوئی گیا وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آغاز ہو گیا جناب۔ ویلکم جناب تساں کی رٹھوا ہریام برج نے نیو ولاگ اچ۔ اور اج نا ولاگ بہت زیادہ اسپیشل ولاگ ہے۔ تساں نے بہت زیادہ سوالات آئی رہے سن اور اج انہاں سوالاں نے جواب ہیں نا جیہڑے او انشاءاللہ تساں کی ملی جاسن۔ جس نے بغیر رٹھوا ہریام برج نامکمل سی۔ بالکل جناب، اج اس جگہ پروں روڈ نا کم وی سٹارٹ ہوئی رہیا ہے۔ اے تکو جناب، اے لے آؤٹ دئی چھوڑیا نے۔ اے تکن لگے ہو اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر۔ اے تکو۔ اس وقت تکن لگے ہوئے اور رٹھوا ہریام برج نی جیہڑی روڈ ہے، اے اس نی نالی بنسی۔ اے دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، ڈیٹ ہے اج 20 جون اور دن ہے ہفتے نا، اور جس دن نا انتظار سی نا، بالآخر او آئی گیا۔ اور رٹھوا ہریام برج نے سائیڈ پر جانے آلی جیہڑی مین روڈز ہیں نا جناب، انہاں نا کم کنٹینیو ہونے لگا ہے۔ اور میرپور سائیڈ پر جس طرح تساں دسیا سی کہ ڈرین جیہڑی ہے نا، او دوواں سائیڈاں پر بنسی، بالکل جناب نالیاں بنسن۔ اور اس تو بعد جناب جیہڑا روڈ نا کم ہے، او وی کنٹینیو ہوسی۔ اور اج الحمدللہ نشانات وغیرہ جیہڑے نا، او وی لان لگے ہوئے ہیں۔ اور اس تو بعد جناب مشینری وی اتھا پہنچنی پئی ہے، بیک گراؤنڈ تکن لگے ہو۔ اور دوسری سائیڈ پر تساں کی انٹرنس نا جیہڑا سٹارٹنگ وچ بورڈ لگیا، او وی تساں نظر آئی رہیا ہے میرپور سائیڈ نا۔ تاں اچھو سٹارٹ کرنے آں اج نا سپیشل جا ولاگ، اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دینے آں کہ جناب کتھا نشان لگے رہے اور کس طرح جناب اج کم سٹارٹ ہوئی رہیا ہے۔ تاں ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ سرویر ساڑے مشیناں لے کے پہنچی آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سیمنٹ آ رہی، ٹرالیاں آ رہیاں، نالا شروع کر لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مبارکاں ہون جی۔ کیا حال ہے جی؟ خیریت ہے؟ کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ سر ٹھیک ہے۔ آ رہے، باقی عوام ہی آ رہی ہے؟ آ رہی ہے جی۔ اچھا۔ کام شروع کر لو۔ السلام علیکم سر، بسم اللہ۔ کیسے ہیں؟ صحت کیسی ہے؟ مبارک ہو ماشاءاللہ آج۔ بہت بڑا کام شروع ہونے والا ہے۔ ماشاءاللہ۔ جی جناب، اے سامنے تساں تکن لگے ہوئے ہو مین روڈ، اور اس مین روڈ کولوں اس سائیڈ اپر ٹرن ہوئی رہی ہے۔ اے ہے جناب ان آلی سائیڈ، ٹھیک ہے، اور پرلی جیڑی سائیڈ ہے نا، او آؤٹ آلی سائیڈ ہے۔ اتھوں فیر اگے مین نال ٹچ ہونے ن اور ادھروں روڈ اگے جانی ہے خالق آباد آلی سائیڈ اپر، ٹھیک ہے۔ اس سائیڈ اپروں دوئے سائیڈاں جیڑیاں نا، اے تکن لگے ہو بالکل جتھے بورڈ ہے نا، تقریباً بورڈ نے لیول وچوں دوئے سائیڈاں سٹارٹ ہوئی رہیاں، ٹھیک ہے۔ اے میں تساں کی دسنا ہوں۔ اس جگہ پروں اے بورڈ ہے، ٹھیک ہے، اے بورڈ ہے نا، اس نے نال اس جگہ پر نشان ہے، اے دیکھو، اے سری ٹھوکی ہے نے، اس جگہ پر نشان ہے، اور اس نے لیول وچ ہی مڑی کے اس جگہ پر نشان ہے، ٹھیک ہے۔ اتنی اس نی، یعنی کہ اندروں چوڑائی ہوسی، اور اے ساری ہن اس کی پٹسن، مشیناں آئی رہیاں، ٹرالیاں وی آئی رہیاں، اور اے ساری مٹی جیڑی ہے نا وچوں اے کڈسن باہر، ٹھیک ہے۔ پہلے جیڑی ہے نا او اے آلی لائن مکمل کرسن، ٹھیک ہے، اتھوں لے کے او اگے تک جتھے تک نشان تساں کی میں دسیا نا گیا اس جگہ تک۔ اسے طرح اگر اس سائیڈ پر اچھو نا تے اس سائیڈ اپروں وی شروع کیتا نے۔ اے دیکھو، اے اس نا گول نشان ادھر نا ہی ہے، اور اسے طرح دوسری جیڑی سائیڈ ہے نا، او اس جگہ پر سٹارٹ ہے، ٹھیک ہے۔ سامنے بورڈ ہے، جیڑا بیس ہے نا بورڈ ہے نا، او اس جگہ پر ہے، اتھوں جیڑا ہے نا، اے سٹارٹ ہوئی رہیا، اور اس نوں اے چوڑائی ہے، دیکھو۔ اس سائیڈ اپروں اے سارا جتنا وی اے حصہ ہے نا، اے سارا کٹنگ ہوسی، اے سامان وغیرہ انہاں نا باہر پیا ہوا، ادھروں اے روڈ ہے، اے ساری اتھوں اے کٹائی ہوئی جاسی۔ اے دیکھو، اے دوسری سائیڈ میں تساں کی دسی رہیا، پہلی سائیڈ جیڑی پارلی ہے نا، او میں تساں کی دسی رہیا واں۔ اور ادھروں جناب اے تکنے پیو، ادھر نشان آئی رہیا ہوا ہے، اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر۔ اسے طرح فیر ادھروں اے کنٹینیو اگے جاسی۔ اے دیکھو، پہلے پارلی سائیڈ کرسن، او ساری اتھا تک کمپلیٹ کری کے فیر اے آلی سائیڈ۔ اے دیکھو۔ اے نشان ہے ادھروں اس نے تک، اے تکنے پیو۔ اتھا وی فیر کلوزنگ کیتی ہے نے، اور اس تو اگے فیر مڑی کے اگے کنٹینیو ہے، اے اگے تھڑے شڑے جیڑے بنتے ہیں نا، اے سارے اسے لائن وچ اگے جاسن، ادھروں وی اس لائن وچ اگے جاسن، ٹھیک ہے۔ اس کی اگے اس طرح کنٹینیو ہوسی، اور فیر اے اساں کی پتہ نا کہ اے جاسی کتھا تک اگے۔ ہن انشاءاللہ اگے جائی کے اساں کی دوبارہ جیڑا نا میں دسی چھوڑساں کہ اگے کس جگہ تک اینڈ ہوسی ڈرین۔ فی الحال اج نا جیڑا ٹارگٹ ہے نا، او اے آلا ہے۔ پہلے اس کی اج فائنل کرنا نے۔ اے بورڈ وی اتھے لگے ہوئے، اے وی پٹن ہوسی ادھروں، اے وی سارا، اے سارا او اگے او جتھا تندور بلے ہے نا، اتھا تک اے سارا فائنل ہوسی۔ اے سارے نشانات ہیں جناب، جیڑے فرسٹ اچ اتھا لائن اور اس نے پر اج کم سٹارٹ ہوئی رہیا ہے۔ اے دیکھو۔ 8 ہے نا، یہ 9۔ جی جناب، تساں آخنے سو اس ویلے نے تکن لگے ہو کہ کیا لکھن لگے نے جناب، نشان لان لگے نے، یعنی کہ زیرو پوائنٹ ہے نا جڑا انہاں نا، یعنی کہ جس جگہ پر کوٹلی روڈ وچ اتھوں سٹارٹ ہوئی رہی ہے ڈرین، ٹھیک ہے، اس نے تو لے کے اتھے تک اس نی جڑی پیمائش ہے نا، او لکھن لگے نے، کیونکہ باقی تے ادھروں اے اس نی تے کٹنگ ہوئی جاسی، اے وچوں ختم ہوئی جاسی نا، لیکن اے اتھے پیمائش جڑی ہے نا، اے لکھی ہوئی ہوسی۔ اور اے ہن تک ہے کہ اتھے تک تساں ہن جڑی لکھائی کرسن نا، او تساں دساں کہ اتھے تک کتنی پیمائش ہوئی گئی ہے سٹارٹنگ تو لے کے۔ زیرو۔ 090 لکھیا نا، ٹھیک ہے۔ اس نا مطلب ہے کہ اتھے تک اس نی جڑی پیمائش ہے نا، وہ ہے 90 میٹر، ٹھیک ہے۔ اے اس طرح جناب، اے سارے نشان جڑے نا، او تکن لگے کہ اتھوں لانا سٹارٹ کیتے سن اور اتھے تک اے بنتی گیا 90 میٹر۔ اے مکمل ہوئی گیا جناب، اتھے 100 میٹر جڑا نا، او اتھے ساڑا فائنل ہوئی گیا وے۔ اس نا ساری ورکنگ تکی ہے، کس طرح جناب اس نا سٹارٹ اپ ہویا۔ پہلے مڈل اچ اے ڈرین نا جڑا نا، اے پورا حصہ رکھیا نے، ادھروں پیمائش کیتی ہے اس نی، اور اس سائیڈ پر ہن جتنیاں آئیڈیاں سن نا، اے لکھیاں، اور اس نی ہن کٹائی جڑی ہوسی، اے سارا ایریا جڑا بالکل اندروں ختم ہوئی جاسی۔ اے سارا میں تساں کی ڈیپلی سارا پروسیس دسی رہیا واں، کس طرح جناب نشان لگی رہے اور کس طرح پیمائش ہے اور سارا کچھ، ٹھیک ہے۔ باقی ہن انتظار کرنے آں گڈیاں نا، تے جسلے باقی پہنچسی تے سارا مشینری، تے فیر انشاءاللہ اس نی جسلے کٹائی شروع ہوسی، او وی انشاءاللہ تساں دسنے آں پروسیس۔ ہن مڈل چیک کرن لگے نے اس نا، یعنی کہ جڑا مڈل لائن ہے نا، اس کی ہن لیول کرسن دوواں سائیڈاں اپروں۔ اس سائیڈ اپروں مڈل لائن کڈی ہے نے، اور ہن اس سائیڈ اپر مڈل لائن کڈی کے اس نا لیول کری کے تے مڑ کے نشان لان لگے ہوئے نے۔ اور ایکسکیویٹر مشین وی جناب پہنچی آئی ہے۔ فائنلی جناب، جس دن نا انتظار سی، اج او آئی گیا اور ایکسکیویٹر مشین وی آئی گئی ہے اور روڈز نا کم جناب سٹارٹ ہونے لگا ہے۔ سب تو پہلے نالیاں نا کم سٹارٹ ہوسی، اس نا ساری پیمائش وغیرہ تکی ہے۔ اور کس جگہ پر نشان لائے نے، کس طرح پیمائش ہوئی ہے، کس کس جگہ پر جناب گزرسن۔ تے ہن جناب ایکسکیویٹر بھی آئی گیا ہے اور انشاءاللہ اللہ ناں لے کے تے اج روڈ نا کم جیہڑا نا آغاز ہوئی رہیا ہے میرپور سائیڈ اپروں۔ ملک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آغاز ہو گیا جناب۔ تلاوت قرآن مجید، ماشاءاللہ، اج پی ایم صاحب خود تلاوت کیتی ہے اور دعا بھی ہوئی گئی ہے، تساں تکیا ہوا ہے۔ اور اس تو بعد آغاز ہوئی گیا ہوا ہے رٹھوا ہریام برج نی مین روڈ نا کم جیہڑا ہوا ہے، وہ کنٹینیو ہوئی گیا ہوا ہے تساں نیاں دعاواں نال۔ اور انشاءاللہ بہت جلد روڈ جیہڑیاں نے وہ بھی فائنل ہوئی جاسن۔ باقی اس سائیڈ پر ٹرالیاں وغیرہ آئی گئیاں، ادھروں جتنا مٹیریل ہے نا، ٹرالیاں چ پاسن اور پھر جائی کے ادھر ویسٹ کرسن۔ اسے طرح یہ سارا پروسیس جیہڑا ہے نا کنٹینیوس۔ سٹارٹنگ تو تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی ہے، کس طرح نشانات لگے ہیں اور کس طرح جناب یہ ساری سیٹنگ اس سائیڈ پر بھی، پارلی سائیڈ پر بھی، اور اس تو بعد لے آؤٹ مکمل کری کے مڑی کے جناب پھر دعا ہوئی ہے اور دعا تو بعد مشینری پہنچی آئی ہے اور ایکسکیویٹر جناب فرسٹ اس جگہ پروں سٹارٹ کری رہیا ہے اور سارا مٹیریل جیہڑا نے دو چاسن، ایک ٹرالی ادھر کھلتی ہوئی ہے، ایک ٹرالی ہے، دو ٹرالیاں، انہاں نے وچ سارا مٹیریل پائی کے مڑی کے ادھروں جناب ویسٹ کرسن اور یہ سارا ہول ہوئی جاسی بالکل ڈرین واسطے۔ تے پھر مڑی کے جناب اس نا لیول کرسن اس نے اندروں، اور پھر مڑی کے اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی، سریا ایریا لگسی۔ سریا تاں تساں دسیا سی نا کہ جیہڑا اس نا تیار ہویا ہوا ہے۔ اج نی بہت بڑی نیوز تساں نال شیئر کری رہیا۔ جی جناب، اے سی رٹھوا ہریام برج نی اج نی سب تو بڑی نیوز۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ اپڈیٹ شیئر کرساں۔ اس سے نال ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔